السلام علیکم پیاری سنگت، امید ہے خیر عافیت نال ہوسو۔ اڄ سنگت اساں پہنچے کھڑے ہیں ٹاک اݙے تے ڈیرے پھلاں دے سہرے دے وچ۔ تے اتھاں تہاکوں پتہ ہے فلائی اوور they کم شروع ہوئی تے اڄ جیڑھے گارڈر آخری ہن او رکھیندے پئن، تقریباً ترے اتھاں آسن تے ݙو اے راہندے پئن۔ تاں وت فلائی اوور تے جیڑھا کم ہے کمپلیٹڈ تھی ویسی۔ تاں تہاݙی دعا دے نال اے انشاءاللہ عنقریب کمپلیٹ تھی ویسی۔ ݙیکھدے ہوسو اتوں شٹرنگ تھیندی پئی، مطلب کہ ایندی جیڑھی اتوں والی روڈ والی بھرائی او وی تھیندی پئی مکمل۔ تے سارا نظام تہاݙے نال شیئر کریں۔ تساں ساݙی ویڈیو کوں فل ݙیکھسو، جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے ساݙی ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو چا۔ اڄ دی مزیدار ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں ایں ٹائم ویندے پئے ہیں مشن موڑ دی طرف، جیڑھا کہ فلائی اوور تے کم شروع ہے، او سارا تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ٹاک اݙے کول اساں ویندے پئے ہیں مشن موڑ دی طرف، تے جیڑھا کم اڳوں شروع ہے، مکمل تفصیل نال تہاکوں ݙکھیندے ہیں۔ تساں ساݙے نال رہسو، ساݙی ویڈیو کوں فل ݙیکھسو۔ سنگت، ایں ٹائم فلائی اوور تے کم تیزی نال شروع ہے، تے بھرائی دا کم وی نال تیزی نال شروع ہے، او وی تقریباً عنقریب پنج چھی ݙیہاڑاں دے بعد بھریج ویسی تے فلائی اوور مکمل جیڑھا ہے تاں کمپلیٹ تھی ویسی۔ تساں ݙیکھدے پئے ہوسو کہ کم کتنا زور شور نال شروع ہے۔ فی الحال جیڑھا ہے تاں کم زور شور نال شروع ہے۔ پہلے کم تھوڑا سست روی دا شکار ہے، تے ہݨ کم کوں جیڑھا ہے سپیڈاں لڳ ڳیاں نے۔ چیک کرو تاں اے اڳوں گارڈر آندا پیا ٻیا، تساں ݙیکھدے پئے ہوسو تاں پولیس والے جیڑھے تاں اڳوں رستہ کلیئر کریندے ودن، تاں گݙیاں کوں سائیڈ تے لا چھوڑن نے تاکہ کوئی خطرہ پیش نہ آوے۔ اے چیک کرو سنگت، گارڈر ہی نے، اتنا لمبا گارڈر ہے، اے مشین دی کمال ہے، ایکوں چائی ودی ہے۔ اے سنگت اتھاں بھرائی دا کم شروع ہی نے، تساں ݙیکھدے پئے ہوسو بھرائی دا کم ہی زور شور نال شروع ہی نے۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں سبزی منڈی والے روڈ دے، پرانی سبزی منڈی جیڑھی ہے، اوندے کول جیڑھا فلائی اوور تے کم شروع ہوئی، او وی عنقریب کمپلیٹ تھیوݨ والا ہے۔ انہاں دا جیڑھا تلے جیڑھا پلراں والا کم ہے، او مکمل تھی ڳیا ہے تے ہݨ مطلب انہاں دی اساری جیڑھی اتوں تے ہے، او تھیسی۔ تے تساں ݙیکھدے پئے ہوسو، کم فی الحال تاں زور شور نال شروع وی ہے تے رک وی ویندا ہے۔ بہرحال اللہ خیر کرے۔ تاں عوام زیادہ تکلیف وچ ہے کہ ہک تاں دھوڑ مٹی زیادہ ہے تے ݙوجھی ڳالھ ہے رستہ جیڑھا ہے تاں بلاک تھی ویندا ہے، تاں ٻہوں تکلیف دا سامݨا ہی عوام کوں کرݨا پوندا ہے۔ تاں بہرحال ساݙا کم ہے ویڈیو بݨاوݨ تے تہاکوں ݙکھاوݨ۔ تاں ملسوں سنگت اڳلی ویڈیو دے وچ، ݙیہدے رہسو دامانی شہزادہ۔ دعاواں دے وچ یاد رکھیسو۔ اللہ حافظ۔